بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم مان آهيان امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو Amir H D T V Amir H D T V کي لائيڪ ڪيو سبسڪرائب ڪيو شيئر ضرور ڪنجو اڄ توهان کي اسان ملاکڙو ڏيکارينداسين سيد مصري شاهه سانگهڙ روڊ الطاف رند جي ڳوٺ ۽ مان توهان کي هڪڙي ضروري ڳالهه ٻڌايان مان شڪر گذار آهيان سائين جبل شاهه جو جنهن مون کي ايتري عزت ڏني ايترو نوازيو پنهنجي ڳوٺ ۾ ۽ مون کي هي 200 روپيه جو انعام ڏنائين. مان شڪر گذار آهيان ان جو ۽ سلام آهي ان کي ۽ توهان کي اڄ ملاکڙو ڏيکاريون ٿا ۽ هلون ٿا اڄ ملاکڙي جي طرف. ڏيکاريو انعام ڏيو امين پيڪ کي ادا پويان ٿورو ويهي رهو پهلوان شيدي ۽ ويس پهلوان شيدي ويس تمام ڀلي جوڙي آ ٻنهي پهلوان جو مقابلو جاري آ. شيدي تمام ڪاريگر پهلوان آ، وارا پيو ڪري ويس، بچي پيو شيدي، شيدي ويس، تمام بهترين جوڙي، مقابلو جاري آ، آ ويس، واه واه شيدي واه، واه شيدي واه، اهو پهلوان شيدي، اهو شيدي جنهن واه ڏيو ماريو ويس کي. 550 آهن مون وٽ، پهلوان مير حسن. پهلوان مير حسن ٻنڀرو ۽ پهلوان شيدي. شيدي ۽ ٻنڀرو تمام ڀلي جوڙي آ. ٻنهي پهلوانن جو مقابلو جاري آ. صوف خان خاصخيلي، ٽورو خان خاصخيلي ۽ علي شير خان شيدي هنن جون وڏيون مهربانيون. پهلوان ۽ غلام قادر جون مهربانيون. واهه جو مقابلو آ پهلوان شيدي ۽ بمبرو بلا 550 پهلوان مير حسن بمبرو آ ببرا آ شيدي شيدي اچي چوٿي مل گڏ ۽ پهلوان ادا پويان ٿورو ٻيو بالم هڪڙو منهنجو سائين جو حڪم آ ته مير حسن جي مل تي آ لطيفي آ ببرا ملو ڏيکار آ شيدي گڏجي وڃ گڏجي وڃو شيدي شيدي ببرو وري قابو ڏاڍو ببرو ببري قابو ڪيو وري شيدي جو جاٺو قابو ٿي ويو ببرو ادا نه نه اهو فيصلو سائين به چئي ٿو مل گڏ آ پر لونگ ملاح جو فيصلو آ ته مل گڏ هوڏانهن سائين جبل شاهه ۽ صوف خان خاص خيل سڀني جو چوڻ آ مل گڏ آ. ادا هي مٿان بيٺو آ ۽ ضلعي جو عهديدار هن جو چوڻ آ 40 سال مل وڙهيو مل گڏ آ. لاکي شڪر گذار هون تشريف فرما ملاکڙي ۾ ميلو سو سائين مصري شاهه جو پهلوان شيدي ۽ پهلوان بمبرو بمبرو شيدي اسان پويان ويهي رهو مدد ڪيو آ سائين جو حڪم آ. رئيس بهادر خان خورخاني صاحب جون مهربانيون جنهن سائين مصري شاهه جو صدقو انعام موڪليو آهي سو رئيس بهادر خان خورخاني صاحب جنهن انعام موڪليو آهي سو منهنجي لاء مان ان جو تمام نهايت ئي شڪر گذار آهيان. پهلوان مير حسن آ بمبرا بمبرو ۽ پهلوان شيدي لطيفي پهلوان مير حسن بمبرو ضلعي سانگهڙ جو قلعو پهلوان بمبرو ۽ شيدي. آ ببرا آ شيدي شيدي ببرو مقابلو جاري آ واه واه لڳي تاڙي لڳي تاڙي ببرو ئي پيو دانش ڪري ملي پيو ببري ئي تي واه ۽ پاور خان مجيداڻو واه لڳي تاڙي زور سان هڪڙي ڀرپور تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي نعرائي حيدري نعرائي حيدري واه واه مير حسن واه اي لطيفي پهلوان مير حسن ٻنڀرو واه پاور خان واه پاور خان مجيداڻو جهمريون جهمريون پاور خان جون ادا نه صبر صبر به ڪاڪي پير جو مهربان فقير پاور خان مجيداڻو پهلوان مير حسن کي نام ڏيو قدر ڪيو مير ادا ويهي رهو پهلوان ٿورو رش گهٽ ڪيو پهلوان ڪاڪڙ پوندو گني گني ها مهرباني ڪري پويان رش ڇڏيو واه اهو چريو جنهن ۾ سياڻي واه پهلوان ۽ ڪرل مل ڪپڙا پايو ڪرل مل ڪپڙا پايو پهلوان شيدي ۽ سيد سائين شوڪت صاحب ۽ نعيم خان شيدي نعيم شيدي آ نعيم فيصلو مدد بابر. مدد علي ٻٻر ۽ شيدي کي انعام ڪيترو ڪيو شيدي واه ۽ سو صوف خان صوف خان خاص ڪري پڻ 200 ڏيو پر هاڻ مدد علي ٻٻر تي آ ٻٻر وارو مقابلو ٻٻر ۽ پهلوان ادائي ڇا آهي غلام علي ادا ڪهڙو چورو ٿا واه ادا نه ڪريو ڪونه هيڏا ۽ ٻٻر واه جو مقابلو پهلوان هڪڙو منٽ ملهه ڪرائين واه واه جو مقابلو آ ٻٻر هن هنڌ مير حسن کي ڪڍو ڪيو مير حسن ٻٻر ۽ پهلوان مري تمام ڀلي جوڙي آ واه نعرہ حيدري واه ٻٻر چيو ته گهرن گربار ۽ پهلوان هن شيدي آجا ميري بالما تيرا انتظار هي آ ڀيلو واه واه بالم بالم ڀيل هي بالم چڪور ٻٻر واه واه بالم واه واه ڀيل واه اي بالم بالم جو اڪو واه اڙي خاموش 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 روڪي روڪي بريڪ تي پير ڏيو بالم ڀيل ڀيل ۽ بلان شيخ، شيخ ۽ ڀيل، شيخ ڀيل مقابلو جاري آ. هيڏانهن جو مدد علي ٻٻر کي قدر ڪيو ٻٻر آيو، هيڏانهن مير حسن ٻٻر کي انعام ڏيو، پهلوان کي انعام ڏيو، پهلوان جو قدر ڪيو، ڀيل ۽ شيخ، ڀيل ۽ شيخ، واهه وڙهيا الائي ڇا تي. اشوڪ ڀيل ۽ بلان. امير بيگ، اهو بيگ هڪڙو ڏکيو مل آ، جو ڀيل کي دسي آيو آ، هاڻي ڏسو ڪرامت، اها دانهن جبل جائي ڪئي. جوتا گهر چئي گني سيدي ڀلو پهلوان آ. پهلوان سائين شوڪت شاهه، سائين شوڪت شاهه بعد مقابلو آ، پهلوان شيدي ۽ سائين شوڪت شاهه. واه پهلوان شيدي ۽ پهلوان سائين شوڪت شاهه. سيد ۽ شيدي انعام ڏيو پهلوان کي قدر ڪيو پهلوان جو مهربانيون محمد مراد خاصخيلي صاحب جون مهربانيون جنهن جا جوڙي جوڙي تي 200 انعام ۽ هر مل کي انعام ماريو سائين شوڪت شاهه هيڏانهن غني ۽ شيدي کي انعام. بعد مقابلو آ تمام ڀلي جوڙي آ مقابلو سخت آ. واه واه پهلوان مدد علي واه واه پهلوان مدد اهو صابرين پهلوان ۽ بااخلاق پهلوان آ مدد علي پهلوان شهباز شيدي ۽ سائين جو چوڻ آ ته عوام کي اپيل آهي سڀاڻ ساجهر اچي ڇو جو آخري ملاکڙو آ ۽ ليٽ جو بندوبست به آهي ملاکڙي ۾ پر انشاء الله سڀاڻ دلين جو ملاکڙو آ فائنل ٿيندي پهلوان شهباز شيدي. ۽ ملاکڙو جاري رهندو. لائيٽ جو بندوبست آ ۽ ملاکڙي کان پوء دڪاندارن کان خريداري. ادا پويان ويهي رهو. سو سائين جو بل آ. جي سائين. ادا چاچو لونگ ملا ڪٿي آ؟ چاچو لونگ سائين سان مل سائين ڇا ٿو چئي. واه پهلوان شيدي شيدي ۽ پهلوان واه جو مقابلو آ. شيدي بمبرو مقابلو سخت آ. بل آ 200 علي شير خان شيدي بل 200 ان جوڙي تي واه جو مقابلو آ. آ شيدي شيدي ۽ بمبرو لڳي تاڙي لڳي تاڙي. هيري ۽ جواهر جي ڪي سال ڪندا نثار، جيڪي لوهه ڪٽين لوهار، تن کي ڪهڙو قدر سون جو. تس منهنجي مرشد، منهنجي راهه جي اڳواڻ، سائين جبل شاهه بادشاهه قدر ڪيو آ ته خادم گاهو ڀلو پهلوان آ. پهلوان شيدي بمبرو مقابلو جاري آ ٻنهي پهلوانن جو ٻئي سهڻا پهلوان ٻئي ڪاريگر پهلوان شيدي به خانداني آ هيڏانهن بمبرو تمام ڀلو پهلوان آ ۽ پهلوان مير حسن جو ڀاء آ ننڍو ۽ تمام ڀلو وڙهيو ڀٽائي جي ميلي ۾ پهلوان گلبهار بمبرو قابو ٿيو قابو ٿيو بمبرو قابو ڪيو ڇڏائي پيو پهلوان شيدي شيدي بمبرو مقابلو جاري آ قابو ڪريو پهلوان شيدي قابو ٿيو آ بمبرا مٺي ڪر بمبرا آ شيدي شيدي بمبرو مقابلو جاري آ چئلينج مقابلو ملندو واه واه شيدي واه لڳي تاڙي لڳي تاڙي واه شيدي واه اهو شيدي سڄو خانداني آ اهو شيدي بجا جو شيخ پهلوان ٻٻر ۽ پهلوان ڊکڻ پهلوان ۽ پهلوان ڊکڻ جوڙ پهريون مقابلو سخت ٻنهي پهلوان جو. واه واه ببر واه هيڏا بالڪ. آ ڀيل قابو ڪريو پلان بمبڙو هنان جو شيدي کي چدر ڪو شيدي جو قابو ڪريو بمبڙو بمبڙي قابو ڪيو سڏائي پيو ڀيل ڀيل بمبڙو مقابلو جاري آ تمام ڀلي جوڙي آ قابو ٿي ويو ڀيل قابو آ آ بمبڙا آ ڀيل واه جو مقابلو آ پر ملي چئي پيو بالم. واه واه بالم واه بالم واه ادا ويهي رهو ويهي رهو ويهي رهو ڀلا. تياري ڪندو پهلوان مير حسن ٻٻرو مير حسن ٻٻرو تياري ڪندو امين بيگ ۽ اشوڪ ڀيل. ادا مدد ان سائين الائي ڇا لونگ واه ادا مير حسن هي ڇڪي پيو ٿو واه پهلوان ادا امين ماريو ماريو. پهلوان نارو ڀيل ۽ پهلوان سائين شوڪت شاھ ۽ سائين فرمان جاري ڪيو آ منهنجي مرشد جبل شاھ ته هي جمن ٻٻر وڏو قد آ ۽ ٻه ڏينهن مير حسن سان مقابلا ڪيا اٿس ۽ بي واجبي ڪندو اسين ڪونه وڏائينداسونس. عمل هو ڪري. سائين جو فرمان جاري آ سائين شوڪت شاھ ۽ ڀلا سائين ڪيڏانهن لهي ويا آهيو. وڃ اهو نعرو اڄ ڀيل ڪري. جتا وري بندرو بندرو وري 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 لڳايو تاڙي واه واه بندرا واه بندرا مل پيريا وري بندرو ئي ويريا وري عمر مچلو واه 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 بندرا واه واه بندرا واه مل پيريا مقابلو سخت آ دوستن واري گذارش آ هٿ مل مل ڏسو وري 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 بندرو مچلو آ بندر آ بندر آ آ هي بندرا پٽ لڳايو تاڙي. وري بابو ۽ سمن رکڻ بلوان سمن رکڻ ۽ بلوان جو بلوان مدد ديوار جو ماريو بلوان نارو ڀيل بلوان سائين شوڪت شاھ ۽ بلوان نارو اهو بلوان سائين جو يڪو وارو ڪيو ناروء کي اهو ٻيو ڀيل ڪريو آ. ٻار ڀنڀرو ۽ بلوان شهباز شيدي هنن جو بل آ محمد علي شير خان شيدي جو 200. پهرين نمبر جي فائنل کٽي ويو بلوان مير مدد علي ٻٻر ۽ ٻئي نمبر ۾ مير حسن ڀنڀريو ۽ گلبهار ڀنڀريو اڃا مقابلو جاري آ. وڏي محمد مراد خاصخيلي صاحب انعام ڏنو آ 200 مير حسن کي وڏو محمد مراد خاصخيلي ۽ پير بخش خان ڦيڻ اهي ڪلهه به اسان سان گڏ آ ٽيون ڏينهن به گڏ آ ۽ علي شير سيدي جنهن 200 بلا هن جوڙي وئي. ۽ سائين شمن کي انعام ڏنو آ سو سائين وڏي ڳڻ ڪندو آ پلان گلبار ڀمرو ۽ پلان شهباز سيدي پلان شهباز سيدي ۽ پلان گلبار ڀمرو ٻئي نوجوان جن ڀلا مقابلا ڪيا هيل سال ڀتا. شهباز سيدي بلا 200 هيڏا بالم ڀيل عبدالقادر چانڊيو. گلبهار بمبرو، بمبرو ۽ شيدي قابو ٿا ٿيو، شيدي ويو، شيدي قابو ڪيو ۽ ڇڏائي پيو بمبرو، وري قابو ٿا ٿيو بمبري ويو، بمبري کي قابو ڪري شيدي، اندران ڇڏائي ڦاسائي شيدي، شيدي قابو ڪري ادا پهلوان ٿورو اڳ ڀرو ڀي، واه واه جو مقابلو آ پهلوان، گلبهار بمبرو، وري شيدي کسيو، شيدي. ۽ پهلوان بمبرو واه واه بمبرو ادا بس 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 گلبار ادا بس سائين چئي ٿو بس لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. اڄ باغا ۾ ڀٽائي جو ملاکڙو آ ۽ دڪاندارن کان خريداري ڪريو دڪاندار پهلوان مير حسن آ بمبرو آ بمبرو ۽ پهلوان ڀاء جو مقابلو آ پهلوان بمبرو ۽ ٻٻر مقابلو جاري آ مل پوئين آ مقابلو سخت آ سخت مقابلو آ آ ٻٻر ٻٻر ۽ مير حسن مير حسن بمبرو جمن ٻٻر ٻٻر ۽ بمبرو فيصلو ها انتظار جون گهڙيون ختم آهن ٻٻر ۽ پهلوان بمبرو تمام ڀلي جوڙي قابو ٿا ٿيا قابو ٿيو قابو ٿيو واه واه ٻٻر پهلوان مارو مير حسن بمبرو ۽ ڀيل ٻئي نمبر جي ڀلي جوڙي هيڏا مير حسن بمبرو. چانڊيو ۽ ڀيل ٻئي نمبر تي ڀلي جوڙي آ، مقابلو جاري آ، آ ڀيل، آ چانڊيا، قابو ڏاڍو آ، قابو ڪري چانڊيو، بچي ٿو پهلوان ڀيل، ڀيل ۽ چانڊيو مقابلو جاري آ، واھ! واھ چانڊيا واھ، اهو پهلوان چانڊيو، جنهن واھ جو ماريو ڀيل کي.